فوين الدراري، كي دايرين؟ لاباس؟ كلشي مزيان؟ نتمنى كلشي يكون هو هذاك. رجعنا لكم فيديو جديد و réaction جديده. هاد réaction تكون بحال الفيديو اللي فات، اللي هي Soolking، اللي هي freestyle ديال Soolking وسميت freestyle Solfège، ما عرفتش، mais غندخلو نرياكتيو right now. وما تنساوش الدراري، بغينا نوصل 500 subscriber قبل ما يدخل رمضان. Please، كنطلبكم انكم تكليكيو عليه وتطلعوا هاد la chaîne، وراه كنبغيكم كاملين. That's it. نبداو الدراري. سكور سكور. Soolking واعر في ال freestyle، كيعجبني ال freestyle ديالو. سكوا سكوا. Yeah. Yeah، هذا تسكلي البارح وبغيت ندير réaction معاهم. عربي عربي، تعرفني قول الصح وكلامي ماشي مضوفي ضوفي. Les rappeurs اللي تحبهم انت قاعد يضربوا الشيطان. واو. لا كوكايين غير مدرعم، القوادة اللي داهم دينار. ويلي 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 ويلي، طلعه. واو. اي اي اي، شكون يكون الراب والله ما لا بالي. واو، يلا طلعه. اسمع اسمع. عطي عمري t'es trop beau، ايا نتحبو هي بها غير mon buzz وانا sans scrupule. خلي mon ennemi يهدر في ظهري، هذاك واش يهدر. شحال من قبل وتستا واليوم ديسبارو كيما كاسبار. البارح يستحقرو واليوم. وانا الصوت عنده. كيما قال لي جامشو. ويلي ويلي ويلي. البارح يستحقرو. اسمع. يستحقرو كيما قال لي جامشو، يشهدوا بالباس وا وا وا، يشهدوا بالباس وا وا وا. ويلي ويلي. بالباس يا دو ري مي فا صول لا سي دو، يا دو ري مي فا صول لا سي دو. واو. وتقراو كاع موسيقى خو. C'est Soolking Brook, yo, motherfuckers. On est là avec mon gars Felka. On vous prépare du sale, Inch'Allah, pour l'année 2017. Restez à l'affût, restez branchés. Fuego bientôt, Inch'Allah. Et il y aura une grosse, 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 grosse surprise dans le clip Fuego. Inch'Allah, ça veut dire restez à l'affût, restez branchés. Plein d'autres clips, plein d'autres morceaux. Mon EP qui arrive, Inch'Allah. N'oubliez pas de vous abonner à ma chaîne Hadia YouTube, spécial freestyle. Tous mes autres clips, enfin tous mes clips, ils seront sur la chaîne Africa Jungle, ça bouge pas. Sinon tous mes freestyles راح يكونوا زعما sur cette chaîne-là. Soolking officiel. كاينين في la chaîne. Restez branchés. Bonne année tout le monde. Soolking Brook, n'oubliez pas. Sk sk. تبارك الله عليك، peace out. عشتو الدراري، ما عرفتش، انا كنظن ان Soolking هو افضل rappeur تقريبا في الجزائر حاليا. واحد كيطلع بواحد الطلعات، يعني عنده واحد les paroles فسرين، ما عرفتش كيفاش غنقدر نشرح لكم. Rappeur كامل الاوصاف، هذا ال rappeur هذا كامل الاوصاف، واعر بزاف، كيعجبني بزاف وكيعجبوني ال freestyle ديالو كثر. كيعجبني انه يخدم شي مزيكا ويبدا يغني بلا ما يدخلوا عليه ديك المؤثرات اللي كيدير في الكليب ولا اللعيبات ديال الفيلم. يعني تبارك الله عليه، مقود، جزائر، rappeur جزائري مقود، والراب الجزائري راه غادي غادي في التطور وواعر بزاف. المهم الدراري، قبل ما نسالي هذا ال vlog، بغيتكم الدراري تهبطوا لتحت، تكليكيو على like الى عجبكم الفيديو وبارطاجيو، وكنطلب لكم الله يرحم لكم الوالدين، راكم بغينا نوصلوا 500 subscribe، راه والو، 500 subscribe راه والو والله. المهم الدراري، تلاقاو في réaction جديده وفيديو جديد. اش غنقول لكم دابا؟ Peace out عليكم.